عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مارا و شمارا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات منا گوشگے، سمجھائینگے اور مارا و شمارا درسانا گوشدارگ و عمل کنگے توفیق نصیب فرمائنت۔ عزیزاں، ربیع الاول ماہ چلگا انت۔ 12 ربیع الاول بالکل قریب انت۔ 12 ربیع الاول ءَ یک پارٹی کہ وتارا عاشقان رسول سمجھیت و گوشیت، آہانی طرفا چی جشن عید میلاد النبی منائینگ بیت۔ آئی توکا ناچ، ڈول، کیک کاٹ کنگ و نبی نامے سرا کارچے ایر کنگ و برگ، ہزاروں باریں چی چی بی، چچو جنڈا، چچو چیز پادانی چیرا کیت، کروڑوں خرچہ کنگ بیت پہ روشنائی و چراغانی سرا۔ اور دل کول کہ اے مردم عید میلاد منائیننت اور ساتھ ساتھ اعلان بھی کننت کہ مروچی عاشق رسول گل انت، بلے ابلیس اور آئیے ہواری درو مروچی یعنی ہما گوشی پریشان انت، جبکہ مراد مارا شمارا زور انت۔ خیر، ہر مردم وتی نصیب، لیکن عزیزان گرامی، مروچی منی موضوع نبی کریم صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول مناسبت چی کہ تو کجام بھی تاریخی بپٹ، کتابی بپٹ، مسلمیں گپیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول وفات بوتگ۔ یقین بکن، شیطان صرف تو کارکردگی بچار۔ نماسگ وفات کن، یعنی شہید بی، ظاہر ہے کہ شہادت بھی ایک وفاتی۔ وقتی کہ کربلا غا نماسگ شہید بیت، تو یک پارٹی را پرمائے کہ شما ماتم بکنید۔ ای پارٹی خوب ماتم کن، 10 محرمات، حتیٰ کہ پدا 40 پورا بی، 40 تک جن، 40ویں تک بنائینی، پدا صفر ماہ نماسگے وفاتیا ماتم و گروگ انت، وتارا جنگ و چوپگ انت، اون و اون ریچ انت۔ اے درو غمزدان چیا؟ نماسگ وفات بوتا واجہ۔ واجہ جند کہ وفات بوتا 12 ربیع الاولا، اے شیطان ترا منی اشانا گلی پرماتا، نبی وفاتیا خوشی انت۔ نبی وفاتیا حلوہ بہر کنوکائی انت، نبی وفاتیا کیک کاٹ کنوکائی انت، نبی وفاتیا جنڈا دستا انت۔ اور ہما جنڈا کہ نبی کوش مبارک، نعلین مبارک کے وتی منا نقش بنائینتا اور نبی استقبال بوگائیں گو نبی چمپلانی گوما۔ اے شیطان، تو اللہ را ڈائریکٹ گوشت کہ منا قیامت تک موقع بدے، من اشانی راستا، چپا، دیما، پشتا نیندی، اشانا من درسانا وتی راہ بری۔ اللہ پاک فرمائیں، بلے منی خاصیں بندہ تئی نیمگا نیاینت۔ یقین بکن، واجہ وفاتی ماہ انت۔ پوری دنیا صحابہ گروگاینت۔ تئی دوستی مردمی وفات کن، تئی دلا چی گوزی، ہر مردم سمجھت کن۔ نبی وفات بوتا 12 ربیع الاولا، اور نبی بیماری صفر 29 تاریخ چی شروع انت۔ گوستگیں ماہ صفر ماہ بوتا۔ صفر 29 تاریخ واجہ یکی جنازہ روت۔ جنازہ کے واپس کے واجہ فرمانی، عائشہ منی سر دردائیں، واجہ پٹی وتی سرا بندیت۔ واجہ وتی سر مبارک پٹی بندیت۔ اشیا چی بعد پدا صفر نوک شروع، اشیا چی بعد ربیع الاول نوک شروع بیت۔ اے پوریں ربیع الاول واجہ پہ بیماری گوازی۔ واجہ وتی یعنی کہ صفر ماہ ءِ واجہ نہ روچ تک، یعنی بیماری حالتا نماز دنت۔ چار روچ ساری پدا بالکل واجہ مریض بیت اور بالکل نو پدا یعنی کہ نو ات نہ کنت۔ یقین بکن انسان دل گریت، دل تہ گریت کہ واجہ ای پوری ماہ گوں بیماریاں گوازینت، ہر یکے پریشان انت، واجہ مریض انت، واجہ گندگ نبی، واجہ بیمار انت۔ لیکن ای ظالم ربیع الاول کہ شروع بی ایشانی چراغان شروع انت۔ ربیع الاول شروع، ایشانی خوشی شروع انت۔ یک بچار عاشق رسولیا وتی ریشانا سبز کتا، یکی وتی رکشہارا بچار چراغان کتا، ہر کسی لوگ چراغان، ہر جاگہ چراغان، چیا؟ جشن آمد رسول اللہ اللہ۔ ای یعنی کہ ایشانا بچار کجام ذہن چی کت۔ تو بہرحال قصہ مختصر، وقت اجازت نہ دا، موضوع دراجیں موضوعی۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم چار ساری نو عشاء ٹیم بیں، واجہ بار بار بیہوش بوگا انت۔ بار بار واجہ بیہوش بوگا انت۔ و مخلوق عشاء نماز انتظار آیا۔ و واجہ جستان کہ مردمان نماز ونتا نہ ونتا، گوشی واجہ آ تئی انتظار نشتگا۔ واجہ تئی انتظار آینت، انگت انتظار انت۔ نو شپ باریں چچو ٹیم گوستا۔ واجہ جستائیں، فقال صلى الناس، مردمان نماز ونتا یا نہ ونتا؟ فقلنا لا هم ينتظرونك يا رسول الله، ما گو نانا واجہ درو تئی انتظار نشتگنت۔ والناس عكوف في المسجد، درو مسجد توکاں تو تئی انتظار چلگا انت۔ ينتظرون النبي صلى الله عليه وسلم لصلاة العشاء الآخرة۔ نو واجہ عشاء نو آخری روان انت، انتظار مردم نشتگنت۔ فأرسل النبي صلى الله عليه وسلم إلى أبي بكر بأن يصلي بالناس۔ اللہ رسول قاصدی را داں، برو ابو بکر نیمگا، ابو بکر را بگو کہ مردمان عشاء نماز بدے۔ فأتاه الرسول، ہما رسول یعنی قاصد اتک، قاصد حضرت بلال انت، قاصد اتک و سر بو۔ فقال إن رسول الله صلى الله عليه وسلم يأمرك أن تصلي بالناس۔ اللہ رسول ترا پیغام کنگا ہے، او ابو بکر، کہ مردمانا نماز بدے۔ فقال أبو بكر وكان رجلا رقيقا۔ ابو بکر گوشگا لگے کہ ابو بکر سکیں نرم دلیا، دمانا گریوگی اتک، سکیں نرم دلی انسانی ات۔ گوشگا لگے، یا عمر، صل بالناس، عمر تو مردمانا نماز بدے۔ فقال له عمر، حضرت عمر جواب دا، انت احق بذلك، واجہ حقدار تو ئے، واجہ ترا ہم دی، منا ہم دی، بلے تئی واسطہ قاصد اتک، حقدار تو ئے۔ فصلى ابو بكر تلك الايام۔ باقی روچاں گڑا ابو بکر نماز دیگ شروع کت و نمازی دات۔ بی بی عائشہ فرمائنیت، وقتی کہ اللہ رسول فرمائے، مروا ابا بکر فلیصل بالناس، ابو بکرا بگوشے کہ مردمانا نماز بدنت۔ گڑا بی بی عائشہ فرمائنی، من گو انه رجل رقیق، ای و یک سکی نرم دلی انسانی، اذا قام مقامك لم يستطع ان يصلي بالناس۔ تئی مقاما، تئی مصلی سرا بوشتی نماز وانیت نکا مردمانا۔ فمر عمر فليصل بالناس۔ واجہ تو عمر آرا بگوش، فليصل للناس، بلی مردمانا نماز دنت۔ حضرت عائشہ فرمانی کہ ما درخواست کت واجہ گورا، عمر ءَ را پرما کہ نماز دنت۔ لیکن واجہ بار بار فرمائنگا ات، مروا ابا بکر ان یصلی بالناس، مروا ابا بکر فلیصلی بالناس۔ بار بار جواب یکین ات۔ ابو بکر ءَ را پرمائیت، ابو بکر ءَ را بگوشت۔ بی بی عائشہ فرمائنیت، پدا من گو، ان ابا بکر اذا قام فی مقامک لم یسمع الناس من البکاء۔ واجہ ابو بکر تئی مصلی سرا بوشتی گیش و گروگا نہ بیت۔ ابو بکر نزان گڑا من بوانی قرآن، ما الحمد و سورت بوانی یا بگرویں، گڑا نزان چی من بکن۔ واجہ ابو بکر کت نکن ای کارا۔ واجہ تو عمر ءَ را پرما۔ لیکن پدا بھی اللہ رسول فرمائے، مروا ابا بکر، ابو بکر ءَ را حکم بدیت۔ واجہ بار بار حضرت ابو بکری ناما گرگا۔ تو حضرت ابو بکر نماز دات۔ حضرت ابو بکر نماز دات، منی عزیز۔ یک روچی ظہری نماز ءَ واجہ حضرت علی و حضرت عباسی کوپگا، پدا واجہ جو لوگ بوتا، حجرہ گوں مسیتا ٹچ بوتا، یعنی بس ہمیں دیوار دروازہ گا لوگ ہیں بس۔ مسجد، یعنی گوں مسجد ءَ ٹچ ہیں واجہ یعنی کہ حجرہ۔ تو واجہ را آورتیش۔ ابو بکر ای ٹیم با مطلب لوٹت کہ مانو نماز دئیں۔ ابو بکر پشتا کنزگا لگ گیا، اللہ رسول منع کت، نا، نا، وتی جاگہ بو۔ تو صحابہ فرمائنت، فجلس رسول اللہ صلی اللہ علیہ وسلم حذاء ابی بکر الی جنبی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ابو بکری کشا نشت۔ نو ابو بکر اللہ رسول اقتدا کو، دنیا ابو بکری اقتدا کنگا ہے۔ یعنی اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکری کشا نشت۔ فکان ابو بکر یصلی لصلاة رسول اللہ صلی اللہ علیہ وسلم والناس یصلون بصلاة ابی بکر۔ مردم ابو بکری مطلب اقتدا نماز کنگا اور ابو بکر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اقتدا نماز کنگا۔ واجہ بلے نشتا، یعنی نشتا واجہ انچو نو، یعنی مرض ءَ چی، بیماری ءَ چی انچو کمزور ہے، اوشتات نہ کنگا۔ اے ٹیما کہ واجہ را آورتش، واجہ کوپگا، یعنی کہ واجہ دوئیں دست دوئیں صحابیانی کوپگا، واجہ پاد مبارک زمین ایر نبوگا۔ تو ای واجہ مطلب اشی کہ صحابہ ہمدا دیدار کو واجہ را، کئیوں روچا چی بعد واجہ اش چارت۔ تو بہرحال واجہ وقتی کہ پدا مطلب اشی کہ دوبارہ توکا برگ بوت وتی ہما حجرہ۔ تو پدا ہمے روچ کہ واجہ وفاتی روچی دوشنبے روچ 12 ربیع الاول، ہمے روچا کہ ای ظالم مطلب اشی کہ جشن منائینگ انت، اے ناچ انت، عید میلاد النبی خوشی ءَ مرچی گوشی سینما ءَ پلان شو پیش دارگ بی، واہ واہ۔ جنک آرگ باں سر ڈنا ناچ انت۔ مرچی یک ویڈیو چلگا، یک ظالم عاشق رسول آکانی توکا ناچا انت۔ آکانی توکا۔ اور چون ناچا انت؟ ڈہل والا ڈہل جنگا انت۔ عاشق رسول ناچا انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ آورتگیں تعلیماتانا، واجہ آورتگیں گپانا، واجہ اقوال و افعالانا، واجہ پوری زندگی ءِ محنت ءَ را دومی لفظانی توکا تو بسم آپ پر ریچگا انت۔ خدا ءِ قسم انت۔ یعنی دگری بسمجھی کہ نبی ءِ اے تعلیمات بوتگ انت، العیاذ باللہ۔ نبی ءَ ہمے سوج داتگ انت، نبی ءَ یک رندی گانا ءِ سروزی چیزی آواز اشکو وتی دست مبارک لنکو گوشا داتا، صحابی ءَ گوشتی آواز بند بی گڑا منا حال دے۔ اے واجہ تعلیمات بوتا۔ لیکن اے ظالمان وتی ڈہل گون انت۔ گوستگیں سالا اوری 30,000 شم بکنگ کتگا کہ اوری اتکا۔ آ بھی گوشی منا، منی 10,000 اش داشتگ و 20,000 اش ورتگ، بلکہ نوں اے سال چی کناں؟ چہ سال پہ سال بوگی لازم رودیت۔ سال پہ سال ضرور یک شمی گیش بیت۔ بدعت نا، بدعت لازم پہ وتا سر و شاہ کشی۔ تو بہرحال بلائیں بلائیں سیاسی مردم، بلائیں بلائیں لیڈر، اے وڑیں جلساں گونا۔ ظاہریں تو نوں یک پارٹی مردمے، تئی لیڈر گونے، آ گونے، ہر یکے ذہن سازی بس چلگا انت۔ ابلیس ہما کہ اے روچا گل نہ، اے روچا مطلب اشیں کہ آئی دل پریشان ہے۔ آ بزاں ابلیس بنت شریک کرتا۔ تو منی عزیز، اے صحبہ کہ واجہ ہمے روچا کہ وفات کنت، ہمے روچے دردناکیں، یعنی کہ یک بری و فجر نماز صحابہ چی فرمائنا، چی فجر نماز ات، مردم انتظارا نماز، مسجد کچاکچ پر انت۔ واجہ دروازگ پچ کت و پردہ را چست کت و مردمانا چارت۔ مردمانا چارے، ای ٹیما نو واجہ چہرہ مبارک درو چارگا انت۔ صحابی فرمانی، حضرت انس، فلما وضع وجه النبي صلى الله عليه وسلم ما نظرنا منظرا كان أعجب إلينا من وجه النبي صلى الله عليه وسلم۔ چونیں خوبصورتیں منظرے ات، چوشیں وشیں منظر، چوشیں وشیں شوداریں منظر کدی مئے چماں ندیست کہ اے روچ ما دیست کہ واجہ مارا چارگا لگ ات۔ دیر تو وتی یک دوستیں مردمے ندیستا، نوں اچانک گندے، ظاہر خوش بے۔ یکے اگو منی چک کوما بوتا، وقتی چمی پچ کتگا، منی دلا اے روچا چہ وشتیں روچ کدی بھی نیت۔ تو بہرحال واجہ چارت، گوشتے سکیں مارا مطلب شی کہ یک لذتی ات کمی روچ۔ واجہ پدا اشارہ کت کہ نماز دیت، وت واجہ پردار پدا دور دات۔ گڑا بزاں مئے آخری چارگ بوت۔ اے مئے آخری چارگ ات۔ حين وضع لنا فأومأ النبي صلى الله عليه وسلم بيده إلى أبي بكر۔ پردہ کہ چست کت، پدا ابو بکر را اشارہ کت، أن يتقدم، کہ دیما بو نماز دے۔ حضرت ابو بکر نماز دات۔ وأرخى النبي صلى الله عليه وسلم فلم يقدر عليه حتى مات۔ پدا واجہ پردہارا دوبارہ دور دات تا وفات بو، پدا گڑا ما واجہ را دوبارہ نہ دیست۔ یعنی کہ آخری مئے ملاقات ات واجہ گو۔ تو منی عزیزاں، کموکی مردم غور بکاں، کموکی سوچ بکاں، سمجھتے نا، چی گوزگا انت، چی گوزگا انت اور چی بوگا انت، چی بوگا انت ای دور اور واجہ صحابانی سرا چی گوزگا انت۔ بہرحال سکیں مشکلیں ٹیم۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنیت، دوشنبے روچ انت، اللہ رسول فرمان کو کہ فاطمہ بلوٹائینت۔ دعا فاطمة ابنته، وقتی کہ توار کو وتی جنکارا فاطمہ را، فسارها فبكت، واجہ آئی گوشا باریں چی گوش کہ فاطمہ گروگ شروع کت۔ فاطمہ گروگا لگے، ثم سارها فضحكت۔ کمو دیر بعد واجہ پدا آئی گوشا سرگوشی کو تو بی بی فاطمہ مسکرائنگا لگت۔ نو گروگ ختم بو، نو مسکرائنگا لگت۔ فقالت عائشہ، بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانیت، فقلت لفاطمة ما هذا الذي سارك؟ آ کجام چیزا کہ واجہ ترا الوت کت؟ سارك به رسول الله صلى الله عليه وسلم فبكيت۔ واجہ ترا چی گو کہ تو گریت؟ ثم سارك فضحكت، پدا تئی گوشا چی گش کہ تو کندگ لگتے؟ پدا تو بچکندگا لگتے، منا بگوش گو می رازا۔ قالت سارني فأخبرني بموتي۔ شروع کہ واجہ منی گوشا الوت کو تو سرگوشی کو، منا گوشتی، فاطمہ من روگا ہوں، وتی موت منا حالی دات۔ وقتی کہ موت حالی دات، فبكيت، گڑا من گروگارا شروع کت۔ ثم سارني، پدا منی گوشا الوتی کو، فأخبرني أني أول من يتبعه من أهله فضحكت۔ منا گوشتی، فاطمہ، اولی مردم منی قوم توکا، یعنی منی خاندان توکا، منی چکانی توکا، نسل توکا تو بے۔ اولی تو بے منی اہل توکا کہ کائے منی نیمگا، یعنی تو وفات کنے، ہمیں گپا چی ما گل بوتو۔ ہمیں گپا چی ما خوش بوتو۔ مروچی دورے مردم مارا اگا ڈاکٹری بگوشی تئی کم و بچتا میں چی حال بی؟ اللہ رسول گوشگا، فاطمہ تو منا چی بعد اول تو کائے۔ فاطمہ کھندگا لگے۔ چیا موت تیاری کتا، خوش کہ موتی ابا جان ملاقات رہے۔ آ موت تی تیاری مکمل کتا بوتا۔ اللہ اکبر۔ بی فاطمہ فرمانی ای گپ بوتا۔ ای وجہ چی؟ تو بی فاطمہ نندوک ات، بی بی عائشہ فرمانیت۔ تو بی بی فاطمہ چارت کہ ابا حالت شر نہ انت۔ گوشتی، وا کرب ابا، او ابا تی تکلیف، ہائے ابا تی تکلیف۔ واجہ فرمائیں، لیس علی ابیک کرب بعد الیوم، مرچی چی بعد تی پتارا نوں ہچ وڑیں تکلیف نہ بیت۔ اے مروچی آخری تکلیف انت۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم یعنی کہ وتی چنکارا گوشگائیں کہ بس تی پتے نوں آخری تکلیف انت۔ اور اے ٹیم اللہ رسول فرمائے، عائشہ، من نوں محسوس کنگا ہوں کہ خیبر جو ہما یہودی منا زہریلیں گوشت وارینتگ ات، ہما گوشت اثر نوں وتی رگانی توکا محسوس کنگا۔ نوں ہما زہر اثر محسوس کنگا۔ مارا یہودیاں مئے پیغمبرارا زہر دات۔ آخری واجہ کہ گوشتارا ورگا ات، نوں گوشتا گو من زہر آلود اوں، واجہ منا مور۔ یبری واجہ نزان ورگا انت۔ معلوم بو واجہ عالم الغیب نہیں۔ رندا اللہ گوشتارا حکم دا، واجہ را بگو منا مور کہ من زہر آلود اوں۔ اے اللہ نیمگا چی باں۔ اللہ بلوٹی گوشتارا یبری حکمی ندا، واجہ وت صحیح نیا، ورنہ چون زہریلیں گوشتا وار۔ تو گوشتی عائشہ، من ہما گوشت ہما زہر محسوس بوگا انت۔ ابہری من ذلک سم، ہما سم، ہما زہر اثر من انو محسوس بوگا انت۔ تو واجہ پدا فرمائیں، لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیاءهم مسجدا۔ اللہ لعنت بکن یہود و نصاران سرا کہ وتی نبیانی قبرانا سجدگاہ بنائیں۔ رواں وتی نبیانی قبرا سجدہ کننت، نبیاں چے لوٹنت، نبیانی قبراں چے سجدہ کننت۔ لعنت بہ بی یہود و نصارانی سرا۔ واجہ منا فرمائیں، چو مبی کہ شما منی قبرا بیائے تو منا سجدہ بکنیت۔ اے سعودیہ ء گندے حکومت دستا مبوتیں سعودیہ ء۔ اگر مثلاً پاکستان ء توکا بوتیں اور اے حکومت آئی دستا تو بچارتی نبی قبر ء گوشے چے کتگ ات۔ یقین بکن تو بچارتی شمڑا چے کتگ ات۔ نو اودا ڈنڈا انت۔ سمجھتے نا، ہنچکا سرگ نیلنت۔ ہنچکا ترا نیلن کہ تو شرک و بدعت اودا بکنے۔ ہانچی جاگہی۔ سمجھتے نا؟ تو بہرحال نو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا الہ الا اللہ، ان للموت سکرات۔ لا الہ الا اللہ، بے شک کہ موتارا مزنی سختی گوں۔ موتارا مزنی سختی گوں۔ اور نو پدا فرمائیں، الصلاة، الصلاة، نماز، نماز۔ وما ملکت ایمانکم، شمے زیر دست ہرچی کہ استاں، شمے جن و چوک، شمے غلام و مولد، اشانی سرا شری بکنت، اشانی گوما شری سلوک بکنت۔ بار بار نو گوشگا لگے، الصلاة، الصلاة، اتقوا اللہ فیما ملکت ایمانکم۔ بترس چہ اللہ، وتی زیر دستانی گوما شری سلوک بکنت۔ وتی ملازمانی گوما شریں سلوک بکنت۔ مچ انچیں سیٹی مردم ملازمارا دو دو ماہ تنخواہ نہ داں۔ آئی دلائی ماری آکو وارت۔ تنخواہ نہ داں، حالانکہ مچ تی زر، یک گراکی کہ آئی تنخواہ در کے بلے نہ رلائنیت۔ اللہ رسول منع فرمائیتی چیزا۔ واجہ فرمائے مزدور عید اشبوگا جی ساری آئی مزدوری بدے۔ تو واجہ بار بار نماز واسطہ گوشگا۔ بی بی عائشہ فرمانیت، منی برات عبدالرحمن ات، واجہ عبدالرحمن ء چارت، من چارے واجہ عبدالرحمن ء را چارگا انت۔ پدا من سمجھت کہ عبدالرحمن مسواکی گونے، واجہ دل مسواک ء مان انت۔ تو ما عبدالرحمانی مسواک پچ گت، ہما سرگارا دور کو تو باقی وت گت و جات اور واجہ دپارا دنتان مبارکان ہما مسواک کت۔ تو بی بی عائشہ فرمانی، واجہ یعنی کہ آخری ٹیم با منی ہمی لبز کہ مسواک ار لگتگ اتاں، واجہ لبزانی کو ملتگ۔ اے پیم یعنی منی یعنی لعاب، واجہ لعاب ہما آخری ٹیم با دنیا آخری روچا و قیامت اولی روچا یک جاگہ بوتگ۔ تو واجہ وتی آخری ٹیم مسواک کنگا انت۔ ثم مغصته فاعطيت رسول الله صلی الله علیه وسلم فاستن به وهو مستسند الى صدري۔ واجہ اے ٹیم تکہ داتگا منی سینہ۔ بی بی عائشہ سینہ مبارک سرا واجہ تکہ داتگ و واجہ وفات کنگا انت۔ فجمع الله بين ريقي وريقه، منی و واجہ لعاب یک جاگہ بوتاں گوں ہمے مسواکا، فی آخر یوم من الدنیا و اول یوم من الآخرہ، دنیا آخری روچ و آخرت اولی روچ۔ تو یعنی ای پیم بی بی عائشہ اللہ رسول یعنی کہ کٹا بسمجھ کہ وفات بوت۔ واجہ بی بی سینہ سر وفات بوت۔ ہائے ظالماں، بی بی عائشہ را چی چی بدرد نہ کنا۔ اللہ گتنگ انت۔ یک بری ہما کرد جنین ایشانی دستا مرت و نو پدا ایشاں بلوچانی سرا کو فیرنگ۔ ایران گپاں۔ گوستگیں جمعہ قیامت کتا ایران توکا ہمے ظالماں۔ تو بچار نو سجی دنیا توکا ایشانی خلافا گپ بوگا انت۔ اور ای اصولی وقت کہ یک ملک خلافا دنیا ہر جا گپ بو تو بسمجھ کہ آرا خدائے جنگا شروع بوتا۔ شیا کمو ظلم کتا، کمو ملکانی توکا فساد کتا، نو سر کپتا گوں بلوچاں۔ سمجھتے نا؟ بلوچ پدا ہما قوم ہے کہ آ انتقام واسطہ آ گوشی 200 سالہ ہون دپا دوئیں، ترا پیش دارنت انشاءاللہ کہ تو چچو آپے توکا۔ ہر مرگ بال وت، آ تپنگ و اسلحہ کہ تئی کرا است، اشانی کرا نیستا، بلے ای گوں ہمے ٹکوک و گوں ہمے پنچ تیریا، گوں ہمے کلاشا ترا ہم، یعنی وپتگیں وابا آسانیا نیلا۔ آو واجہ کار خامنہ ای کہ آئی چک و جنو چک تتکا شتا۔ برو کہ ندارے کہ بلکہ منا کشا۔ سمجھتے نا؟ تو محفوظیں جاگہ ہے، بلے ترس چونی چیزے؟ پدا بلوچ ترس کسی نصیب ہم مبات۔ یقین بکن گپا۔ تو یہ بلائیں خوف اشانی سر کپتا۔ نو زاری انچو مردم مرتا، نو اشان ضرب دیاں کا چچو مردمان انتقام آس روک بیت۔ تو بہرحال بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت، نبی فرمائنت کہ ہر نبی بی بی آرا آئی آخری ٹیم آئی ٹھکانہ پیش دارگ بی، منا منی ٹھکانہ جنتا پیش دارگ بی۔ اور ہر نبی را اختیار دیگ بی، منی واسطہ جست کنوک اتک و منارا جستی کو، زندگ بوگ لوٹے یا روگ لوٹے؟ بی بی عائشہ فرمانی، اللہ رسول جواب دا، اللہم الرفیق الاعلی، یا اللہ ما آہگ لوٹی، وتی دوست، وتی رفیق اعلی گوما ملاقات لوٹی۔ لہذا اللہ رسول نو قرآن ہمیں آیت وانگ شروع بو، اولئک الذین مع الذین، اما آیت اللہ رسول صلی اللہ علیہ وسلم ونت کہ اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ یعنی یہ آیت واجہ کہ ون نو مزان کہ واجہ وتی روگ پسند کت، وتی ای دنیا چی روگ پسند کت، اختیار دات۔ لیکن ای ٹیم با وقتی کہ جبریل اتکگت، واجہ فرمائے، جبریل منی امت چی بیت؟ تو باقاعدہ جبریل اللہ نیمگا چمی پیغام آؤ کہ اللہ تی امت سرا آسانی کنت، تی امت موتا چی ساری بھی توبہ بکن، اللہ را بخشیت۔ نو واجہ خوش بوت، نو واجہ گل بوت اور واجہ وتی اجازت دا کہ منی مطلب اشیں کہ روح قبض کنگ بہ بیت، تو واجہ روح قبض کنگ بوت۔ تو بہرحال ای غمانی روچاں نو من تو گوازینگایاں۔ خدائے قسمیں، سکیں خطرناکیں روچاں کہ من تو گوازینگایاں۔ لیکن ای روچے توکا ہما جو عاشق رسول انت، آ وتی عشقا چون پیش کنگا من تو شر گندگایاں اور من تو شری سرا آنی عشقا چارگایاں۔ تو بہرحال اگر اشرا عشق نام دیگ بہ بیت تو منی خیالا ای بلائیں ظلمی بیت، سکیں بلائیں ظلمی بیت۔ چہ الفاظانی وتی قیمت است انت، الفاظانی وتی یعنی چیز است انت۔ تو بہرحال یہ عاشق بوت نہ کناں۔ عاشق ای روچا غم انت، عاشق ای روچا پریشان انت، ای نا ای و گلا بال انت۔ سبحان اللہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم وقتی کہ وفات کنگائیں تو واجہ وفات کو، بی بی فاطمہ فرمائیں، بی بی فاطمہ فرمائیں، یا ابتا اجاب ربا دعا، منی ابا را اللہ نیمگا توار جنگ بوت تو اللہ تواری لبیک کت، یعنی چدن چی وفات بوت۔ ہائے منی ابا، یا ابتا من جنت الفردوس ماوا، جنت الفردوس منی ابا ٹکانہ بوت۔ یا ابتا جبریل ننا، جبریل ما گوں تو وتی نبی وفاتی تذکرہ کنگا کہ میں نبی وفات بوت۔ تو بی بی فاطمہ نو گروگائیں زار و قطار و شعر جنگائیں، صبت علی مصائب لو انها صبت علی الایام صرن لیالیا۔ منی سرا مصیبتانی ہما کوہ کپتا، مئے سرا پریشانیانی ہما کوہ کپتا۔ اگر اے پریشانی روچے سرا بیتکیں، روچا روشنائی دیگ بند کتگ ات۔ مرچی ما انچو غماں، مرچی ما انچو پریشاناں کہ مئے پریشانی حال سک برا انت، سک ما پریشان۔ لیکن عاشق رسولاں جھنڈا گونیں گل انت۔ او مرچی کیک کاٹ کنگ بی، کیک سرا لکھتا محمد رسول اللہ۔ اے گوشاں ہیپی برتھ ڈے محمد، کیک کٹنگ کنگ بیت۔ اے ظالماں، واللہ کہ ظالم انت، خدائے قسم کہ ظالم انت۔ ایشاں نبی کریم صلی اللہ علیہ وسلم آورتگیں پوری محنت آرا غلط مردمارا پیش داشت، بالکل رانگ پیش داشت۔ اللہ وت رحم بکنت۔ تو بہرحال حال شنگ بوت۔ ظاہر ہے، یہ انچیں گپے، جنگل کی آگ کی طرح پھیل گئی۔ دمانا ہر جاگہ مخلوق پیداک مسجد نیمگا، حجرہ نیمگا، لٹا بجن زمین نا جاگہ نیست۔ نو گروگ انت تو دگہ ہچ نیست۔ حضرت ابوبکر را شو یک حال دات۔ یہ روچا واجہ طبیعت بہتر، ابوبکر شتگا وتی آ چکانی نیمگا۔ ہمودا چہ حضرت ابوبکر وتی گھوڑا سوار انت۔ آتک، فدخل المسجد فلم يكلم الناس۔ ڈائریکٹ مسجد آت، کسی گما گپی نہ جا۔ حتی دخل على عائشہ، سیدھا شو عائشہ کمرہ۔ فتيمم رسول الله صلی اللہ علیہ وسلم وهو مغش بثوب حبرة، تاکہ واجہ را چادر پر داتگت۔ چادرا را دور کت، فکشف عن وجهه ثم اکب علیه فقبله وبکا۔ واجہ پیشانی را بوسہ دات و شروع بو ابوبکر گروگا۔ ابوبکر نو گریت، فرمائیتی، بأبی انت و امی، منی مات تئی سرا قربان، منی پت تئی سرا قربان، والله لا يجمع الله عليك موتتين، اللہ دو موت ترا کدی نہ دنت۔ اما الموتة التي كتبت عليك فقد متها، اما موت کہ اللہ تئی واسطہ دنیا کتا، موت ترا اللہ دات، نو بس دنیا یکے موت انت، نو دنیا یکے موت انت۔ نو حضرت ابوبکر چدن درت سیدھا شو مردمانی نیمگا، تک کہ حضرت عمر اوشتاتا زار و قطار گروگائیں، ہر کا گوشی محمد وفات کتا، مائی سرا گوں وتی زہما دو دو کپ کئی، محمد پدا واپس کیت۔ حضرت ابوبکر چارگئے، عمری حالت ای وڑ انت۔ ان ابا بکر خرج و عمر بن خطاب یکلم الناس، عمر گوں مردماں باقاعدہ ہمے گپاں، کس یا گوں محمد وفات کتا، مائی سرا قلم کئی۔ فقال اجلس یا عمر۔ حضرت ابوبکر، عمر منند، منند عمر۔ ابوبکر، عمر بالکل گپ نہ زرت، نہ نشت، وتی گپی بھی بند نہ کو، ابوبکر گپی نہ زرت۔ تو حضرت ابوبکر چون کت؟ چارتی عمر منی گپاں نہ زورگائیں۔ فابا عمر ان یجلس فاقبل الناس الیہ، شو سیدھا منبر سرا۔ حضرت ابوبکر منبر سرا اتک، واز کت۔ ہائے واز، واز بلائیں چیز، یقین بکن۔ وقتی کہ اگر ترا واقعی واز قرآن و حدیث مطابق تی بی بی، مردمانی دلانی سرا اثر کن۔ ابوبکر واز کت، اما بعد چی بعد؟ فرمائیتی، اما بعد، فمن کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات۔ چر شما ہر کسی کہ خدا معبود محمد بوتا، گڑا آئی معبودا خدا وفات کتا۔ ہر کسا کہ محمد عبادت کتا، آئی خدا محمد بوتا، گڑا محمد آئی خدا وفات کتا۔ ومن کان منکم یعبد اللہ بلے آنی کہ خدا اللہ تو اللہ عبادت کتا، فإن اللہ حی لا یموت، آ زندگی تو آئی را موت نیست۔ اشیا چی بعد حضرت عمر رضی اللہ تعالی عنہ وقتی کہ گپان اشکو سیدھا نشت۔ حضرت ابوبکر نو وازا انت۔ اشیا چی بعد حضرت ابوبکر قرآن آیتانا پیش کنگ شروع کت۔ قرآن آیتانا وانگ شروع کت۔ وما محمد الا رسول، محمد بس رسولی، آ بشری و انسانی، قد خلت من قبله الرسل، محمد ءَ چی ساری دگہ بازیں رسول اتکا۔ فإن مات أو قتل انقلبتم على أعقابكم۔ اگر محمد وفات بکن یا شہید بی بی، گڑا چے شما اسلام یلہ دیت؟ شما دینا یلہ دیت؟ ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا۔ کسے کہ اگر یلہ دنت اسلام را، اللہ را ہچ نقصان نہ داں۔ وسيجزي الله الشاكرين، اللہ شکر گزار و قدردانانا وت بدلہ دنت۔ لہذا قرآنی آیت ہم وانگا انت۔ حضرت ابوبکر منبر سرا فرمائنتی، یعنی کہ محمد، قرآن گوشگا انت کہ محمد ہم یک روچی دنیا یلہ دنت۔ صحابہ فرمائنت، واللہ، قسم خدائے، ولكأن الناس لم يعلموا، تو پورا گوشے زنا ای صحابہ ای آیتا رو ساری نزانتا کہ ان اللہ انزل هذه الآیہ، کہ اللہ چوشیں آیتی بھی قرآن مان کتا۔ حتی تلاها ابو بکر، ابو بکر کہ وانت، نو درسانی مطلب اشی کہ ہما غم ہلکا بوت۔ فتلقاها منه الناس كلهم فلما أسمع بشرا من الناس إلا يتلوها۔ ہر کسارا تو دیست بس ہمیں آیت وانگا، ہر کا ہمیں آیت وانگا۔ نو درسانا یقین بو کہ محمد ای دنیا یل دات، محمد صلی اللہ علیہ وسلم چہ ای دنیا شتا۔ اللہ پاک فرمانی، انک میت و انہم میتون، محمد تو بھی یک روچی وفات کرے، ای بھی وفات کرے، کس ادا نہ بچی، ادا درو وفات کرن۔ وما جعلنا لبشر من قبلک الخلد، ترا چی ساری بھی ما کسارا خلد نہ داتا، ہمیشہ زندگی نہ داتا۔ افإن مت فهم الخالدون، زانا تو وفات کنگی دیگہ بچہ کس ادا نہ بچیت۔ تو بہرحال نبی کریم صلی اللہ علیہ وسلم یعنی دنیا یلہ دات۔ نو حضرت ابوبکر مردمانا تسلی دیگا انت۔ حضرت ابوبکر مردمانا خوب تسلی دات۔ ہائے ابوبکر تو قابل ہے، خلیفہ اولی قابل ات۔ یقین بکن ابوبکر دگہ یک شان۔ تو صحابہ فرمائنت، صحابہ فرمائنت، لما كان اليوم الذي دخل فيه رسول الله صلى الله عليه وسلم المدينة أضاء منها كل شيء۔ ای روچا کہ واجہ ات مدینہ، ہجرت کو چہ مکہ، ہر چیز روشن ات، ہر چیز وش و گل و شادان ات۔ فلما كان اليوم الذي مات فيه، آ روچا کہ واجہ وفات بو، أظلم منها كل شيء، ہر چیز تہار بو۔ ہر چیز تہار بوت۔ وما نفضنا عن رسول الله صلى الله عليه وسلم أيدي وإنا لفي دفنه حتى أنكرنا قلوبنا۔ ما کہ واجہ را دفن کت، ما چارے ما پیشے مردم نون نیاں۔ آ پیشے جو میں مطلب حالت جن نبی موجود ہیں، وحی پیداکیں بلائیں چیزاں۔ تو ما چارے میں توکا پیشے نو کیفیت پش نہ کپت۔ یعنی یک نبی زندگی چچکی بلائیں اہمیتی داری پہ مردم۔ لیکن واجہ فرمائے، منا چی بعد من قرآن و حدیث پر شما یلہ دات، اگر شما ایشان زورت شما کامیاب بیت۔ تو بہرحال آ روچا کہ واجہ ات گونڈواں چی گو، طلع البدر علینا من ثنیات الوداع، وجب الشکر علینا ما دعا للہ داع۔ تو بہرحال ای روچا واجہ وفات بوت۔ حضرت عثمان چو گونڈی چکانی وڑا چو چو دستاں وتی لتارگا۔ حضرت عثمان آرا یک صحابی سلام دا، جواب نہ دا، رو شکایت کا، گوشی، واللہ من نہ اشکتا کدی تو منا سلام داتا۔ یعنی ای پیم غم۔ حضرت عمر و بالکل گو کسی گوشی اللہ رسول وفات تا، ای جندہ مکشی۔ صحابانی سرا گڑا چی گوستگ ات؟ چچو پریشانی روچی۔ ای ربیع الاول ماہ در اصل غم ماہ انت۔ لیکن شریعت نگوشی کہ ماہ ہر سال غم منائیں۔ نا، نا، کدی بوتا؟ ای ظالماں و ای واجہ موتارا خوشی بلائیں تا چشیں ظالمی مردم۔ واقعی اللہ مردمارا مجنات۔ وقتی کہ انسان بدعت مبتلا بی، پدا انجام ہمیں بی۔ اینو تو دیما بچار، آگے آگے دیکھ ہوتا ہے کیا۔ تو بہرحال عزیزان گرامی، آخری یک دو گپاں شچ بعد انشاءاللہ اختتام کی۔ تو یک روچ حضرت ابوبکر عمر آرا گو برواں ام ایمن کرا کہ ام ایمن ہر وقت واجہ آئی نیمگا شتا، من تو بھی رواں ام ایمن زیارت کنا۔ تو وقتی کہ شتا ام ایمنی نیمگا، تو ام ایمن کہ دوئیں واجہ ندی گروگا شروع بوت۔ فقال، ای دوئینا گوشت، او ام ایمن، ما یبکیک، چیا تو گروے؟ واجہ شتا اللہ کرا، اودا واسطہ خیر ہی خیر انت۔ ام ایمن گو، مئی واسطہ نہ گروگا ہوں۔ من زانی کہ واجہ واسطہ کہ خیر نہیں دے، کئی واسطہ خیر بی؟ مئی واسطہ نہ گروگا ہوں۔ من ای واسطہ گروگاؤں کہ واجہ روگا چی بعد وحی منقطع بو، نو وحی نیاگ۔ وحی برکات ختم بوتا۔ ای گپ کہ ام ایمن جن، ای دوئینا گروگ شروع کت۔ وحی یک بلائیں چیزے منی عزیز، اللہ نیمگا چی کیتیں، بلائیں برکات آرگونا۔ تو بہرحال گوشتی، ما ہمے واسطہ گروگاؤں۔ ان الوحی قد انقطع من السماء، آسمانا چی نو مئے کنیکشن، رابطہ وحی ختم بو۔ گڑا اشیا چی بعد آ دوئیناں بھی گروگ شروع کو، فجعلا یبکیان، آ ہم بھی گریت۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمانی، وقتی کہ ما واجہ را دفن کت، ما کہ اتکاں، بی بی عائشہ جنین آدماں گو، یا انس، اطابت انفسکم ان تحثوا علی رسول اللہ؟ شمے دست و دلاں چون گت کہ شما واجہ را آکانی توکا بارتا، آکانی توکا یعنی دفن کت واجہ را، چون شمے دست و دلاں گت؟ تو بہرحال صاف ظاہر انسان کہ وفات کن، شریعت واجہ جند گوشگا ہیں کہ مطلب دفن کنگی۔ واجہ وتی زندگی ء سجیں گپ جتا، نبی ہمودا وفات کن، ہمودا را دفن کنگی۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ حجرہ وفات کو، بی بی عائشہ سینہ سرا وفات کو۔ تو منی عزیزاں، یقین بکاں، سکیں غمے گپے، سکیں غمے۔ اور اجبر ای دوکان نیائے کہ تو گوشے کہ ای کہ گلاں جشن میلاد کنگا، ای شر کن، نا، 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 ای بدعت کنگا انت۔ ای نبی آورتگیں تعلیمات نا آپ پر ریچگا انت۔ اشانا کروڑوں فائدہ بی، ہمیں جو اشانا پرمان، یقین بکن، اشانی تجوری پر بنت۔ محرم ماہ آنی تجوری پر بان، ای ماہ اشانی تجوری پر بان، یقین بکن۔ ای درو کمائی انت۔ اسلام کمائی بنتا۔ ای دین صرف اور صرف مرچی کمائی ذریعہ بنائنتا۔ تو بہرحال کہ ما ہمیشہ گوں شما میں عرض کتو کہیں کدی بھی خدا را دھوکہ توکا نیایت کہ تو عاشق رسول، ای وڑی عاشق رسول، عاشق رسول ببو نہ کہ ای وڑی، ای وڑی عاشق رسول کدی مبو۔ وتی نسل واسطہ دعا بکن کہ چوشیں عاشق رسول مباتا۔ یقین بکن ای گپا، واللہ ای گپا ما حقیقت گوشگا۔ ای رواں اللہ کرا سر باں، گڑا ای زاناں کہ میں عاشق رسولی چون ات۔ گڑا ایشانا معلوم بی۔ تو بہرحال گوں ہمیں شعرا ما وتی بیان اختتام کئیں۔ بہ دنیا گر کسے پائندہ بودے، بہ دنیا گر کسے پائندہ بودے، ابوالقاسم محمد زندہ بودے۔ اے دنیا اگر گندے پہ کسے واسطہ پائندہ بوتیں، گڑا واجہ محمد صلی اللہ علیہ وسلم۔